بسم الله الرحمن الرحيم. Recording in progress. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. أيها الأحبة الكرام، درسين تينا تأرآ بكين الراقرانو باب التعارض والترجيح. باب كان متدرين في أكس التعارض، يوكان تعارض النصوص، يوكان التعارض بين الأدلة، جدون أدلة رقاء والأبو جتشو. تعارض جتشون لغة تمانع، التمانع أي التقابل، فعلا ولتغرقل قلو. اصطلاحات تقابل الدليلين على وجه يفسد كل منهما دلالة الآخر. تقابل الدليلين على وجه يفسد كل منهما دلالة الآخر، يقال دلالة الآخر. نص لما والاتفاق لا دفه كوالتي دفه كن توكو كتوكو وان إن إرتك أجير كسان حركة كفيس وججة، كن اللي سان كفيسا كن اللي كان كفيسا فكات. أسرتي واحد دواني هبتشو قبل تجرى تعارضني كوني تقابل الدليلين على وجه يفسد كل منهما دلالة الآخر ويتجن. هذا في الظاهر، ظاهرة إلى الشاء ور مجتهد دودا إلى الشاء ور علماء قهي وان كناك أبو إلى الشاء ور علماء أصوليوتا برت جتشول. ظاهرة جتشو ملي حقيقات تيمتي مالي في جنان. الأصل أن هذه الشريعة الغراء، شريعة بريد دنتني ربي برا رفت، جاءت من لدن حكيم خبير. الرسول ربي اللي كشريعتنا نتجيس أفصح الناس وأبلغ الناس نطقا بالعربية، عربيات بتشو كيست بيانا في فصاحة كيست اللي متى يوكاني قل أنتم إذا أمار كجرا لنبي كينا صلى الله عليه وسلم، وقد أوتي جوامع الكلم. نبي كينا جوامع الكلم كنا من يعني بمعنى اختصر له الكلام اختصارا. نبي كينا حاسفني جباب سمي جبابا أغانته، فهو مع كونه مختصرته والجن حاسفني إساني في الذروة من الفصاحة والبيان والإيضاح. وأنما بين سن كيستي فنما قلتو كيستي نمني أكا إساني إفوانما قلتو إنومن أرقمني بيانا كيستي. بارك الله فيكم. كناف نبي كنا عليه الصلاة والسلام كأكنت دين كان رفن دين مرتبة هجنجه. نبي كنا شفقة أمة إسانتي رحمة قدو كيست رحمة دانقان قبني. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدركان إساني أكنجه وجين. فكل ما أمر به النبي وأن ربي النبي كانت أمرا هند إسيتو يو وأنقرتني ولن أبني يجا. نبي كان نصيحة أمة إسانيتي قراني دبرسن وان جنتنا ما قلت تقتين ديفني وان عذابنا ما قلت لي الرادورغو تقتين ديفني همني جران كان شريعان تنتوني قرآنا كانت أو سنة قرآن ربي تاتي حديث نبي كنا تاتي إيسال يا شباب ها بوتا من عند الله ربي كنا برادفتي دبي كانت دبي جبا جتشان قرتي تكو إسني ونقول warri baaxilaa karaa kanaan namatti seena wal dhaba ragaan keessa wal diigaa ragaan waan akkanaa godhatan laakiin fahmii isaati malee shari'aan teenna karaan isiin ittiin dhufte karaa amma dubbataa jirru kana jecha. Kanaaf tacaarudni haqiiqaa wal dhabuun haqiiqaa inumaan argamne li'annahaa sadarat عن واحد وهو الله تبارك وتعالى. رب الرادفته لو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. حديث النبي كنا له معنى الرب من رادفه وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. فبلغ النبي صلى الله عليه وسلم الرسالة ونصح الأمة والنساء اتدبلا تكلين هنجرت. إذا النبي كنا نتجسني ربي إساني الرا معنا قرتني معنا الرب الرأي سنان قرآن أمو لفظي في معنى للرب الرأي يعني القرآن وهي بلفظه ومعناه إلى النبي صلى الله عليه وسلم معنى في والنون سال النبي كنا نتي وحي قدامي. وأما السنة معنى الآن رب الرأي. إذن فعاد الأمر كله إلى من يا شباب؟ إلى الله. درم ربي ديبيا درم ربي ديبتي وأنهم ألا له الحكم والأمر له الحكم والأمر له الخلق ألا له الخلق وما سمي دتشي وهم ذات ربيتي والأمر أججني شريعة لك ربيتي. كان يا شباب علماء الإسلام أكا وانت أكنا كنهن أرقمني مال قدن أصلوا أصلا لا يستطيع أحد الخروج عنه. نما ربي سلام سمالي أصلي نم تقربون ضدين لفكايا ما إن جنان شريعان تدبر برباتشيسا القرآن والسنة أفلا يتدبرون القرآن جري والرب أججي تدبر كن أمو فهمين ماتي والجالة إيه أكذي كناف إرجع تعارض ننجر جنة ور أصوليوتا في فقهاء مالف باب التعارض والترجيح جدني كايني يون جدني معنى إسام إيه لدفع ما يتوهم أنه متعارض والتبوان جدمي آدم أفر ديبسو في ملي فهو في الحقيقة حقيقة وني كتابة في سنة وني والتبا تقلين هنجرتو نمني تقو والتبدي كتابة في سنة في دون دندو حقيقات يرن. وأما وني ظاهر رساوة والفكات وان تعارض فكات يو أرقمي هذا يمكن الجمع بينه ولت أرارسا ولت أرارسا جيجا. كناف يا شباب علماء أصولا بابتنا قد قبني قجيلا قرتني تأصيلا قرني جلن. إذن تعارضني كوني ينقسم إلى 6 أنواع. باب التعارض ينقسم إلى كم يا شباب؟ إلى 6 أنواع. قوس جهت قودني جلن أكنم نقرتني وان كان هبتي الرابع بوفتوف ججا علماءني ور أصولا بارك الله فيكم. كان فبان كتابة ما ننجدات ننجيرا التعارض بين الأدلة. Waldhabuun jidduu ragaawwanii maali? Baaba isaati. Faslun fi tacaarudi idaa tacaarada nutqaani, yoo nutqiin lamaa, nutqii jechuun alqur'aanu wassunna, almuraadu bihi alqur'aanu wassunna, qur'aanaa fi sunnaadha. Yoo wal zaahiratti waa wal dhabdu fakkaatte, falaa yakluu, qullaan ta'u. Imma an yakuunaa caammayni, yookaa caammii lamaan, daliila caammii. Caammiin eengadda qaraataniitiin jirtan. أو خاصين، يوكا دليل خاصي لما تولدبا. أو أحدهما عاما، يوكا تكو عامي والآخر خاصا، تكو خاصي. أو كل واحد منهما عاما من وجه وخاصا من وجه، يوكا تكو كرا تكون عامي تهي كرا تكون خاصي، تكل كرا تكون عامي تهي كرا تكون خاصي. أكنا مالي أكتي والأبو أكبراتهن أرقمو مجد. أما تعارض عامين والتعارض الخاصين، خاصي في عام لما والأبو، عام لما والأبو، خاصي لما والأبو، أكملت الدم بابنا. فإن كان عامين، دليل لما يو دليل عامي تهي عمومني تكون اللي عامي سن اللي عامي يو فيه والركوته أكا إلى ظاهراتي. فإن أمكن الجمع بينهما، يو ولي أرار ثم جاهي جمع ني أرارسا ولي قبلتشو. وإن لم يمكن، يو ولك أبو مجتين الجمع بينهما، جدو لمان ولك أبو يوم مجتين، يتوقف فيهما إراء أبتما إن لم يعلم التاريخ، يو تاريخ نساهم بيك من. فإن علم التاريخ، يو تاريخني والدرا دوبان نسا بيك من، فينسخ المتقدم بالمتأخر، كدرا دبرسوني كبودان دفين شارما، كدرا شارمي كبودا كانت حجتما أجتشو إساتي. وكذلك إذا كانا خاصين، أكسما أكما عامت حجنسان حجنا خاصي لمان التلي يجر، خاصي لمان اللي هما كعامي قوني كان إساقونا أجر أجتشا. بارك الله فيكم وجزاكم الله خيرا. درسي الرأس مت الآبناء درسي أنتم تولد ديبنا نجاك.